بلوچستان ءِ دمگ تربت ءَ بارڈر ٹریڈ یونین ءِ نیمگ ءَ بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ باندا بزاں 27 اپریل ءَ دربندی ہڑتال ءِ کال دیگ بوتگ۔ آل پارٹیز کیچ، تربت سول سوسائٹی، 2000 زمباد ایسوسی ایشن ءَ اے ہڑتال ءِ حمایت کتگ، بلے انجمن تاجران تربت ءَ گوشتگ ما حمایت نہ کنیں، وتی دکان ءَ پچ کنیں۔ اے بابت ءَ انجمن تاجران ءِ اگدہدار، اد ءِ دکاندار ءُ مھلوک ءَ جست کنیں کہ باندا بارڈر ءِ ہلاپ ءَ کہ ہڑتال بوہگا ایں، مھلوک وتی دکاناں پچ کناں یا کہ ناں؟ اے بابت ءَ آیانی ہیال ءُ لیکہ جست کنیں کہ چی گوشنت۔ سر، باندا بارڈر ٹریڈ یونین ءِ نیمگ ءَ ہڑتال ءِ کال دیگ بوتگ کہ بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ۔ انجمن تاجران ءِ نیمگ ءَ بیان جاری بوتگ کہ ما باندگی ہڑتال ءِ حمایت ءَ نہ کناں۔ نوں تو اے حوالہ چی گوشے، بری باندا تئی ہیال ءَ دکان بند بہ باں یا ناں اشانی حمایت ءَ؟ سر، مئے بچار کہ مکران ءِ کاروبار یک مطابق مئے ہمے بارڈر ءِ مطابق چلگ ءَ نا۔ اگر بارڈر بندی انو تہنا بارڈر والا متاثر نہیں، ہما پورا مکران ءِ دکاندار، بازار والا سجا متاثر ہیں۔ اگر بارڈر پچ بی تو مئے کرا ہم سودائی بی، مھلوک ءِ کرا زر بی۔ اگر انو بارڈر بندی ما سجا متاثر ہیں کاروبار ءَ۔ ما بالکل وتی طرفا چہ حمایت اعلان کناں اے ہڑتال ءِ۔ چیا کہ اگر ہڑتال ءَ چہ مئے بارڈر پچ بی، آئی ءَ فائدہ بی، ما بالکل حمایت کناں بارڈر والانی۔ بارڈر ٹریڈ یونین ءِ نیمگ ءَ باندا بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ کال دیگ بوتگ کہ بازار بند کنگ بہ باں، بلے انجمن تاجران ءِ نیمگ ءَ کال دیگ بوتگ کہ ما بازار ءَ بند نہ کنیں۔ شما چی گوشے، تئی ہیال ءَ بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ باندا بازار بند کنگ بہ بی یا اناں؟ شما وتی دکان ءَ بند کنے یا ناں؟ ما بہرحال باز قربانی دیاں اے چیز ءِ تہا بازار بند بہ بی۔ چیا مئے بلوچاں، بے روزگاراں، مئے چند وقت کر مئے کاروبار چلگا ایں، باقی آہانی چچو گاڑی زرتا، چچو سامان ہمچین کتا، بارڈر بند ایں۔ اے چیز ءِ خلاف بالکل ما گوناں گوانی گوں ہڑتال کنگ ءَ بالکل ما بند بوگ ءَ اتفاق کناں۔ تئی ہیال ءَ انجمن تاجران گوشگا ایں کہ ما بند نہ کنیں، تئی ہیال ءَ آئی ءَ شریں فیصلہ کتا؟ نہ، غلط فیصلہ دیگا ایں۔ آ مئے بلوچ آں، تئی کاروبار چلگا ایں، آ بے روزگار آں۔ ہاں؟ آنی مات، گوار، چچو مردم ہمے بارڈر ءِ پشتا لاپ ورگا ایں۔ اے چیز ءَ بالکل ما اتفاق نہ کناں، بالکل بازار ما بند کناں۔ بی بی، سر بی بی، شتر گپے کہ بی بی، چیا کہ غریب مردم سجا ہمے بارڈر سرا، اگر نہ بی گڑا فائدہ چی؟ انجمن تاجرانی فائدہ نے کہ بند نہ کناں، بند کناں شترے۔ منی ہمے است حمایت۔ تئی ہیال ءَ اے انجمن تاجران کہ گوشتہ باندا بند نہ کناں، اے ہیال ءَ، تئی ہیال ءَ شریں فیصلہ کتا؟ سر، آئی فیصلہ شرے نے۔ منی حساب ءَ کہ بند کناں شترے۔ آ گوشی کہ مئے کاروبار عید دپی مئے سیزن کاروبار۔ سر، سیزن بے شپا پچ کناں، شپا کار کناں۔ لازمی نہیں کہ یک روچا کہ 1000 جوڑا بہا نہ بی، 1000 جوڑا کہ بنائینگ نہ بی۔ شتر ہمیش کہ مقصد باندا بند بی، روچا بند بی، شپا کار کناں، پچ بی۔ چونکہ مکران ءِ اسپیشلی ڈسٹرکٹ کیچ ءِ کاروبار ءِ تقریباً 90% یا کہ 80% دارومدار گوں بارڈر ٹریڈ ایں۔ اور وہدے کہ بارڈر ءِ توکا کاروبار مہ بیت ایں، درستیں مردمانی زندگی سرا ہم اثر کیت ایں۔ اور ایشانی سرا درستاں گیشتر منی خیال ءَ تاجرانی سرا ہم کیت ایں۔ چونکہ بارڈر ٹریڈ یونین والائیں باندا یک شٹر ڈاؤن ہڑتال ءِ کال داتا۔ منی ذاتی رائے ہمیش ایں، بایدیں انجمن تاجران گوں گمایاں اظہار ہمدردی بکناں اور یک وتی سمپتی شو بکناں تاکہ ہما متعلقہ ادارہاں اے گپ سر بہ بیت کہ مطلب انجمن تاجران والا گوں بارڈر ءِ بندش ءِ حوالہ ءَ ہچ وش نہ آں اور بایدیں بارڈر ءَ زوتاں چہ زوت پچ بکناں تاکہ ادے مردم شریں وڑے ءَ وتی کار و روزگار ءِ سرا پدا مشغول بہ بنت۔ تو شما سرپد ئے، مئے سجہیں دارومدار کاروبار گوں بارڈر ءَ ایں۔ وھدے کہ بارڈر بند بی، مئے کاروبار بھی نہ بی۔ اور انجمن تاجران ءَ اے فیصلہ کتا، مشاورت نہ کتا، اے توکا مشاورتی کمیٹی ہستیں، اے کابینہ ءِ کیبنٹ ءِ ممبر ہستاں، آنی گوں بھی ہچ مشورہ نہ کتا اور اسٹیٹمنٹ جاری کتا کہ ما ہڑتال ءِ مخالفت ءَ کنیں۔ بلل مئے یک یونین ہستے، موبائل یونین، ما ایشی حمایت ءَ کنیں، ما لوٹیں کہ بارڈر پچ بہ بی، ادا کاروبار بہ بی، ادا دکاندارانی سجہانی مسائل تو سرپد ئے کاروبار بارڈر ءِ سرا ایں۔ نوں کہ بارڈر پچ بی، ادا غریب نان وا لوگاں تو زانے کہ نوں نان ءِ محتاج آں، ادا ہچ چیز نہ بوگا ایں، بارڈر ءِ وجہ مئے سجہیں کار اوشتاتگاں۔ نوں ما ایشی ءِ بالکل حمایت ءَ کنیں اور مئے باندا موبائل یونین بند کاں۔ ما لوٹیں کہ آدگہ بھی تاجر اے کال ءِ سرا لبیک بکناں اور دکاناں بند بکناں۔ اور بحیثیت آل پارٹیز کیچ ءِ نمائندہ ما ہمے سرپد بیں کہ بارڈر ٹریڈ یونین سنگتانی ہمے کہ باندا شٹر ڈاؤن ہڑتال ءِ کال ایں، اے لہتیں جائزیں نکاتانی سرا ایں۔ اے نکات مین ایشو جند اش ایں کہ بارڈر ءِ جند بند ایں۔ اے مخلوق بارڈر ءِ بندی ءِ سبب ءَ مخلوق ءِ ذریعہ معاش کلاپس ایں۔ اے مردماناں پہ خورد و نوش ءَ ورگ نہ رسگا ایں۔ آئے روز کسیں سے چار مردمانی باڑی سر بوتگاں کہ تن و شدا کشتگاں۔ آیا اے بلوچستان ءِ بالخصوص کیچ ءِ مردمانی ذریعہ معاش چی ایں؟ آیا اگر ہڑتال مہ کناں، اے صدا مہ کناں، کوکار مہ کناں، اے ڈی سی آفیس اپروچ مکناں، اے دگانی سرا درمیاں، اے مردم ورن چی؟ ما سرپد باں کہ انجمن تاجران ءِ فیصلہ کسے شریں فیصلہ اے۔ پرچہ انجمن تاجران ءِ ما کسے اے سرپد بیں، باید آئی کسے اخلاقی فرض ءَ آ کسے احتجاج ءِ حمایت بکتے۔ پرچہ انجمن تاجران گوں مارکیٹ ءَ منسلک ایں، آئی ءِ منڈی ایں، آئی ءِ کسے حجام دکان ءَ، آئی ءِ ٹیلر دکان ءَ، آئی ءِ ڈپو ءَ، اوورآل کہ دکاندارانی مجموع مشتمل کسے چیزا را انجمن تاجران گوشاں۔ وہدے بارڈر نبی، چہ بارڈر ءَ زر نئے، منڈی چوں چلی، مارکیٹ چوں چلی، انجمن تاجران ءِ کسے جنرل اسٹور چلاں، ایشانی میڈیکل اسٹور چلاں، ما سرپد باں اے کلیں مخلوق ءِ معاشی مسئلہ ایں، ایوکا زمباد و ڈرائیور و اے مردم ءِ لاپ مسئلہ نہ ایں، بلکہ کلیں کیچ ءِ لس مخلوق ءِ لاپ مسئلہ ایں۔ باید اش کہ انجمن تاجران کسے ایشانی کال ءِ حمایت ءَ بکن۔ جمال بھائی، بارڈر ٹریڈ یونین ءِ نیمگا باندا دربندی ہڑتال ءِ کال دیگ بوتا، بلے انجمن تاجران ءِ نیمگا اے کال ءِ حمایت کنگ نہ بوتا۔ گوشن کہ ما بازار ءَ پچ کنیں، آ گوشا بازار ءَ بند بکنیں، پرچہ کہ اے کہ کاربار بارڈر ایں، اے درس پورے کیچ بلکیں آیانی روزگار لاپ ءِ ذریعہ سجیں بارڈر ءَ گوں منسلک ایں۔ انجمن تاجران ہمے موقف ہم کیت ایں کہ ما دکان ءَ بند کہ عید ءِ سیزن ءِ کاربار ایں۔ آ گوشے مئے پوری زند ءِ کاربار بالفرض آ ڈسٹرب ایں۔ شما یک روچے وتی پرچہ چارگا ئے و بازار ءَ بند کنگا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تو شریں سوالے کتا۔ بچار بارڈر ٹریڈ ءِ حوالہ، ای مئے بازار، ای گپ شریں گپے کہ مئے بازار درس ایشی ءَ چہ متاثر ایں۔ اگر بارڈر بند ایں، بلے مئے چونکہ بارڈر ٹریڈ ءِ جو صدر ءِ گونا گپ ہمے بوتا، حاجی کریم بخش کہ صدر انجمن تاجران ءِ، کہ تو 25 تاریخ ءَ استیں احتجاج شٹر ڈاؤن ءِ کال کہ داتا، بایدیں تو استیں مئے انجمن تاجران ءِ صدر ءَ اور کیبنٹ ءِ گونا بنشتینے اور تو ایشانی گونا بنشتے فیصلہ بکتیں، مارا انکار نیستا۔ بلے مارا ہم افسوس بیتیں کہ بارڈر ٹریڈ ءِ صدر ءِ گونا کہ شما بغیر انجمن تاجران ءَ نشت اور اے فیصلہ کت، اے انجمن تاجران اور اے یک استیں شہر ءِ بلائیں باسکے اور شما استیں مارا نظرانداز کو، انجمن تاجران ءَ نظرانداز کو اور شما وتی طرفا چہ فیصلہ کتا، اے فیصلہ اور مارا انکار نیستا بازار بند کنگے۔ مارا ہمے چیز ءِ انکار ایں کہ شما مئے گونا نہ نشتے، شما مئے گونا فیصلہ نہ کو، شما وتی طرفا چہ داتا۔ نو آ باقی دکاندار بازیں استا، آ گوشاں کہ بالکل ما حمایت کنیں اور انجمن تاجران توکا بازیں مردم استا، آ ہم گوشاں کہ ما حمایت کنیں، بلے چند لنتے اچی مردم استا، آ گوشاں کہ ما باندگیں ہڑتال ءَ ما حمایت نہ کنیں، شاید شمار پریشر ہی اچی استی۔ نہ، نہ، اے وڑیں پریشر بالکل ہچ نیست۔ بچار، اے انجمن تاجران یک کیبنٹے، یک صدرے استیں، آیا یک جنرل سیکرٹری استیں۔ آیا آ یک فیصلہ کنتیں، آ تو وتی مشترکہ کیبنٹ گونا فیصلہ کنتیں۔ اور اے نہیں کہ یک دکاندارے یا تو حاجی کریم بخش سمجھو انجمن تاجران صدر ایں، آہی وتی ذاتی دکان و مسئلہ تو نہیں، پورا دکاندارانی مسئلہ ایں۔ مرچی اگر اے ہڑتال کناں باندا گڑا چیا زی نیشنل پارٹی ءَ جدا ہڑتال کتا اور استیں بارڈر ٹریڈ ءِ حوالہ باندا احتجاج ہڑتال جدا ہی بوگا ایں، گڑا ایشاں آل پارٹیز ءَ چیا نہ زرتا؟ بایدیں اے وڑیں ہڑتال بہ باں، ساریا ہم باز ہڑتال بوتگاں، احتجاج بوتگاں، شہر ءِ حوالہ آں باقاعدہ آل پارٹیز زورگ بوتا۔ مئے ہم گپ ہمیش کہ شما آل پارٹیز ءَ بزورے، آل پارٹیز ءَ زورے، آل پارٹیز ہرچ فیصلے کا مارا فیصلے توکا انکار نیست۔ انو آل پارٹیز ہم حمایت کنگا ایں، 2000 زمباد ایسوسی ایشن ہم حمایت کنگا ایں۔ مردم ہمے گوشاں کہ شمارا اگاں بالفرض اے کال دگہ نیمگے بیت کہ شما وت ریلی کشتگا، پروٹیسٹ کتگا، دکان بند کتگا تاں، بلے مرچی عوام اے نیمگا چہ پیدا کہ شما وتی دکان بند نہ کن۔ نہ سر، اے گپ نہیں۔ بچار انو استیں آل پارٹیز ءَ کہ حمایت کریں، آل پارٹیز ءَ کجا میٹنگ لوٹیں، تا میٹنگ ءِ توکا ما ہم گون نا، سول سوسائٹی ہم گون ایں، باقی ہم پارٹیز گون ایں۔ بلے اگر آل پارٹیز ءَ کتا وتی طرف، اگر یک مردمے ءَ کتا، آئی توکا ما ہچ صحیح نہ۔ اور بالکل اے چیز نے مارا نہ کوئی تھریٹ اتکا، نہ مئے اندازہ حاجی کریم بخش ءَ کوئی تھریٹ اتکا۔ اور مارا ہمے چیز افسوس ہے کہ بھائی مارا چہ ایشاں اعتماد نہ زرتا۔ شما مھلوک و دکاندار ءِ گپ اشکتنت، اشانی ہمے گوشگ ات، بایدی باندا بازار بند کنگ بہ بیت، پرچا کہ بارڈر ءِ بندش ءِ سبب ءَ مئے ہم کاربار متاثر انت۔ دکاندار و مھلوک ءَ ہمے گوشت، بایدی انجمن تاجران تربت وتی پیسلہ ءِ سرا چمشاکی بہ دنت۔ عکس کش امجد مرادی اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا۔ فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔